پتݨ دا میں رستہ پچھدا، اتھوں پھر سیت پور والے پتݨ دا۔ السلام علیکم۔ اے پتݨ تے رستہ کیڑھا ویسے؟ اے سیت پور والے پتݨ تے۔ اے روڈ نہیں مڑدا اڳے تے، او ایویں لتھا پیا ہوسے تلے۔ ہاں۔ اے ایندو مڑسے۔ میں دوستو، اے پچھے پتݨ والی سائیڈ، کیونکہ سڑکاں تبدیل تھیندیاں رہ ویندیاں۔ تے میں آکھیا ول بھل نہ ونڄو۔ تے پچھ گھنوں۔ میں اݙو آیا پرلی سائیڈ کنوں، نور والے وچوں، تہرا وچوں تے اݙو آیا میں۔ اے رستہ میکوں بندہ غلط ݙس ڳئے، میکوں جہاں تک اندازہ لڳدے۔ السلام علیکم۔ بھائی جان، اے پتݨ والے پاسے رستہ ویندے؟ ہاں۔ کیڑھی؟ او پروں جیڑھی پئی ہے سیت پور والے تے۔ اے کݙے ویسے؟ گھوٹیاں والی تے۔ اے سیت پور والا پتݨ، او جیڑھا چنیاں والا۔ چنیاں والا تے چانڈیے والا۔ اے اڳوں چوک چوں لہیسے؟ ہاں۔ ٻیٹ بھٹو پئے ویسو تساں۔ ہاں۔ اے اتھیں کر مڑدی ہے۔ چوکھا سفر ہے اتھوں۔ مہربانی۔ دوستو، پتݨے دے جیڑھے پندھ ہوندن نا، میں آہدن اوکھے ہوندن، میں تاں آہداں بڑے سوہݨے ہوندن۔ کیونکہ نت تبدیل ہوندے نے رستے انہیں دے۔ کیونکہ دریا کہیں ویلے او بھی مݨ تے چا سٹیندے، کہیں ویلے او بھی مݨ تے چا سٹیندے پتݨ کوں۔ مثال طور تے، جتھوں رستہ بݨدے، اتھوں جیڑھا ہے نا، ول ٻیڑی کھڑا ݙیندے۔ میں ونڄݨا ہا اے چانڈیاں دے پتݨ کنوں، تے چنیاں دے پتݨ کنوں۔ لہذا میں ولا پچھے تے جوان نے آکھے، ایہو تساں ویسو روڈ کیتی ونڄو سدھا۔ ایہو روڈ جیڑھا نا، تہاکوں اودے پچا ݙیسے پتݨ والے پاسے۔ میں وی سفر کریندا پیاں، انشاءاللہ اللہ کریسے میں پڄ ویساں۔ میں سفر کریندے کریندے میکوں کھوچ ہئی پتݨ دی۔ کی حال اے ہا چانڈیاں والا پتݨ۔ پروں تھی ویندن، ڈڈے تھی ویندن، چنے تھی ویندن۔ اے خوبصورت رستے، خوبصورت وسیب میݙے سامݨے آندے رہ ڳئے، میں ݙیہدا رہ ڳیاں۔ حاجی پیڑا، اے پتݨ دا ایہو وی لڳا کھڑے وے، تساں ݙٹھے وے۔ پتݨ سیت پور۔ اے سامݨے کھمبے دے اتے لڳا کھڑے وے۔ اے حاجی پیڑے دا میݙے خیال ہے گھر ہے۔ ساݙا ہک دوست ہوندا ہا، میکوں اوندا ناں بھل ڳئے۔ او بہشتی شودا فوت تھی ڳئے۔ ناں میکوں اوندا بھل ڳئے، سوری یار۔ حاجی، چاچے حاجی پیڑے دا پتر ہا۔ اے انہاں دا علاقہ ہے۔ میں پتݨ والے پاسے آندا پیاں، قریب تھیندا آنداں۔ اے میکوں خوبصورت نظارے ملدے رہ ڳئے۔ بھل نہ ونڄیجے کیونکہ کچے رستے ہوندن۔ پچھ گھنو اتھوں۔ پتݨ والے پاسے ہی ہووے سی رستہ۔ مال ڈھانڈا چریندے ودے۔ اے میݙے خیال ہے چانڈیے ٻیٹھے نی تھا کہ زیادہ تر چانڈیے قوم، چانڈیا قوم ٻیٹھی ہے اتھاں تے۔ ٻیاں وی قوماں ہوسن۔ اے وسیب میکوں ملدا رہ ڳیا، رستہ کچا میکوں ملدا رہ ڳیا۔ سفر میں جاری و ساری کیتی پیا اپݨا۔ لڳدے ہن اثرات ہݨ جو وے اے روڈ ہے یا پتہ نہیں، سمجھ نہیں آندی۔ رستے ہݨ ݙو پن، ہک اے رستہ پئے، کہیں کنوں پچھاں یار، لڑ تاں مسئلہ ڳئے، بندہ وی کوئی کائنی۔ اللہ وارث ہے، ایہا سائیڈ ہی چیندا۔ ݙیکھو، اے کتھاں سٹیندی ہے میکوں۔ یار لڳدے دریا آ ڳئے اتھوں کے۔ لڳدا تاں ایویں ہے پیا میکوں جو بے دریا دے نیڑے آ ڳیوں، لیکن پتہ وی کنفرم وی کائنی رستہ ایہو ہے یا کجھ۔ آ ڳئے، بالکل، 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 اے دریا آ ڳئے سامݨے۔ میں بھلدا پیا، غلط رستہ ویندا پیا۔ اے سامݨے دریا آ ڳئے۔ پتہ ٻیڑیاں پتہ نہیں کتھاں کھڑیاں، اے پتہ کائنی۔ اے ٻیڑی کھڑی ہے سامݨے۔ اے ݙیہدے پیو تساں، ٻال ویندے پن، لہذا میں اپݨا کیمرہ جیڑھا نا، ہاں، ایں تلوں ویندا میں۔ اے سامݨے دریا تے آ ڳئے آں، سیت پور والے پتݨ تے۔ جوان کھڑے۔ بھلدا پیا میں، آ ڳیا آخر کار سیت پور والے پتݨ تے۔ السلام علیکم۔ ایہا ویسے ٻیڑی پار؟ کتھاں؟ اڳی تے او بس۔ اچھا، ٻیڑی یار، اے نہیں بنے۔ کوئی آہدے پن پروں کوئی ٻیڑی ہے۔ ٻیڑی بݨدی پئی ہے، مرمت کریندے پن ٻیڑی۔ پتہ ہے کیڑھی جا تے کھڑی ہے۔ ݙیکھو۔ رستہ کچا ہے، لیکن خوبصورت ہے۔ جیئں آہدے نا، دریا دی مݨ تے سفر کریندا پیا میں۔ کچے رستے ٻہوں ہی پیارے رستے ہوندن۔ آخر کار میں پتݨ تے پڄ آیاں۔ ٻیڑی ہݨ جتھاں کھڑی ہے، ٻیڑی دی کھوج اچ آں۔ اللہ کریسے لبھ ویسے۔ اے کبوتر لہندے ودن دریا دے اتے پاݨی پیوݨ واسطے۔ ٻیڑی حالی تک میکوں کوئی سراغ نہیں ملدا پیا ٻیڑی دا۔ دریا دی مݨ تے میں سفر کریندا پیا۔ اے پتہ نہیں جوان کیا کیتی ٻیٹھے، مچھی مریندا ٻیٹھے۔ ایں کنوں ہی پچھدا جو بے ٻیڑی کتھاں ملسے او بھائیا۔ یار، سمجھ نہیں آندی۔ میں غلط ڳیا۔ یار۔ بھائی جان، ٻیڑی، ٻیڑی۔ ایہا ویسے؟ یار، ٻیڑی پرلے پاسوں کھڑی ہے تے میݙے خیال ہے حالی تک ملاح کائنی ہے۔ او پاݨی دے وچوں ہی ونڄݨا پوسے۔ ایئں ہی ہوسے۔ اوئے تیری خیر۔ اے پتہ نہیں سائیں۔ السلام علیکم۔ ٻیڑی ایہا ہوسے؟ میݙے خیال ملاح پروں ٻیٹھے۔ دھنوال گھن ہوسے۔ ایہو۔